اتے ٻیٹھن، میں تھوڑا جیہا، اگر تھوڑے تھوڑے قریب ہو ونڄو، آخری مکاݨ۔ میرے وال کسے ہور ہووݨ آئی تاں وت میں تکلیف نہ ݙیواں۔ تساں تھوڑے تھوڑے مہربانی چا کرو، شفقت کرو۔ بسم اللہ، واہ واہ، واہ واہ جی۔ مہربانی فرماؤ، نیاز انسان سے کیتا ڳیا۔ بسم اللہ۔ صلوات سرداراں دی عظمت تے باآواز۔ چلو، بادشاہ فرمیندے، جیڑھا بندہ ساݙی ذات دے اتے صلوات پڑھدے، اس دے رزق وچ کمی نہیں آ سڳدی، اچی صلوات۔ اپݨے اپݨے مرحومین اور بالخصوص بانیان دے جتنے ورثاء، قبلہ جاڑا صاحب مرحوم، قبلہ اسیر جاڑی صاحب اور اس خاندان دے جتنے ہی ورثاء اس دار فانی توں پردہ کر ڳئے، تمام دی بلندی درجات دی خاطر کھلے روح نال صلوات۔ ڈھیلی ڈھیلی مٹھی مٹھی صلوات۔ اڳلے پڑھدے ہو، پچھلے میرے خیال ہے تھوڑی آواز نال پڑھدے ہو۔ اڄ تساں کسے واسطے پڑھسو، کل نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ٻولو حیدری۔ مقام آل محمد جتنا ذہن وچ بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ تھوڑی دیر دے دعا برائے ظہور امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد۔ چھٹی قید عباس دے بھیݨاں دی۔ بابا جی، شام ہو ڳئی۔ شام کھا ڳئی علی دیاں دھیاں دا بخت۔ کچھی نہ سمجھے لفظ تاں کون سمجھے؟ سیاݨے عزادار ٻیٹھے۔ قبلہ جی۔ سیاݨے عزادار ٻیٹھے بابا جی، کیݙی ارمان دی ڳالھ ہے، بھرا دا ناں عباس، بھیݨ قیدݨ۔ صدقے جاواں۔ اور ہک نہیں بابا جی، 18 بھرا، بھیݨ اسیر۔ بسم اللہ، جوانی نصیب ہووے، نوکر آویں رو جیویں علی دیاں دھیاں چاہندیاں ہن۔ آخری پرسہ جھولی پھیلا کے ٻاہویں۔ تیݙے رووݨ واسطے بھائی جان کوشش کردا، تھوڑا لفظ تبدیل کر کے پڑھاں، تھوڑے آنسو جاری ہوون۔ چھٹی قید عباس دے سئیں دی، تے بڑی مدت طویل دے بعد لفظ ایہو سمجھا ہے، ٻیٹھا ول ول ڳݨدا۔ امیر ہا بندہ جیڑھا صف تے ٻہہ کے ہے شامل نہیں، ٻیٹھا ول ول ڳݨدا۔ ہائے جیندیاں دی متاں ودھ پووے۔ تاݙا دے روندے کیوں ودے؟ ݙٹھا پہلا قیدیاں وچ دنیا دے، باقر دا پیو سجاد، جیڑھا ول ول آہدا ہے حاکم کوں، میکوں کیوں کیتئی آزاد؟ نوکر ہاں، نوکر ہاں، زندگی دراز ہووے۔ بسم اللہ نوکر ہاں۔ پردے دے اندر او سیݨ آ ڳئی ہے، جیڑھی بازار اچ پتھر جھلیندی رہی ہے۔ ݙٹھا پہلا قیدیاں وچ دنیا دے، باقر دا پیو سجاد، جیڑھا ول ول آہدا ہے حاکم کوں، میکوں کیوں کیتئی آزاد؟ قبلہ جی، تہاݙی اجازت دے نال ہک ہور ویݨ کرینداں۔ جتنا عزادار ٻیٹھے ہو مجلس وچ، کوئی سید ٻیٹھے، نوکراݨی دا پتر ہاں، مینوں معاف کر چھوڑائے۔ ݙکھے ویݨاں دے اتے ٻہہ جان آ ڳیاں۔ کوئی قیدی چھٹدا قید کولوں، اوندی خوشی وی منیندن ویر۔ وا گھن کپڑے در تے آ ٻہندی ہے، جے ہووس کئی ہمشیرہ۔ بابا جی، اساں روندے کیوں ودے ہیں؟ او بے وارثاں وانگوں ݙوہیں پیو پتراں دے لتھے شام دے وچ زنجیر، اڳوں اکبر قاسم۔ جی بابا، جی بابا، جی ماتمی حسین دے نوکر، بھائی جان حضرت دے نوکر۔ جی بابا نوکر، اچھا بابا نوکر۔ او بے وارثاں وانگوں ݙوہیں پیو پتراں دے روݨ آلا لتھے شام دے وچ زنجیر، اڳوں اکبر قاسم، وا نظر نہ آوے، ٻیٹھا رووے رت دے نیر۔ اللہ بھاویں آباد رہو، گھڑی وچھائی قبول ہووے۔ مرحومین دے مالک درجات بلند فرماوے۔ قبلہ جاڑا صاحب مرحوم دے مالک درجات بلند فرماوے۔ اچھا، بسم اللہ بھائی جان، میں ہزار دفعہ۔ کوئی قیدی چھٹدا ہے قید کنوں، اوندی خوشی وی منیندن ویر۔ گھن کپڑے در تے آ ٻہندی، جے ہووس کئی ہمشیرہ۔ بے وارثاں وانگوں ݙوہیں پیو پتراں دے وا لتھے شام دے وچ زنجیر، اڳوں اکبر قاسم۔ ہائے او نظر نہ آوے، ٻیٹھا رووے رت دے نیر۔ سوہݨے آنسو آ ڳئے۔ عبادت مقصد۔ ݙو آنسو آ جاون۔ جیڑھی پردے دے اندر آئی ٻیٹھی ہے، تیرے میرے حق دعا کر کے ٹر جاوے۔ شام ہووݨ والی ہے تے شام کھا ڳئی ہے۔ اور بابا جی، میں نہ چاہندا، ہاں بالکل، میں نہ چاہندا میری کسے ماں یا بہن کوں راہ دے وچ شام ہو۔ مقدر علی دی ہے۔ شام دی کوئی ایسی ڳلی نہیں جتھاں علی دیاں دھیاں نہ ڳئیاں۔ ذکر دا صدقہ مالک میرے بھائیاں دے مرحومین دے درجات بلند فرمائے۔ اے میں تاں تہاݙے آنسو جاری ہن، چونکہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، جیڑھی مصلے تے قبول نہ ہووے تاں بندہ اتھاں آ کے منگے۔ مجلس حسین اچ آنسو تر رہے، تیری ݙاڑھی آنسواں نال پر ہو ڳئی ہے۔ توں مشکل ترین دعا ذہن اچ رکھی کر، حسین ایݙا کریم ہے جو اکبر دی لاش تے ہی ونڈیندا ہے۔ بڑے لجپال ہن۔ اور ذکر دے صدقہ مالک، جتنا اس خاندان دے، جاڑا خاندان دے مرحومین ہن، مالک درجات بلند فرماوے۔ مالک میرے بھائی دی زندگی دراز فرماوے، قبلہ صاحب کوں۔ مالک تہاݙے سارے دے گھراں تے رحمت فرماوے۔ چونکہ آخری مکاݨ ہے، میرے حصے دی مکاݨ تقریباً مکمل ہو ڳئی۔ میں کوشش کریندا کھڑاں بھئی تہاݙے عزاداراں واسطے میں دعا کراں۔ تے تساں سارے عزادار، صبح ہوئی ہے، مجلس شروع تھئی ہے، ہݨ اختتام تک پہنچے ہو، تے ہر عبادت دا مقصد دعا ہوندا نا۔ میں دعا دی کاݨ کھڑا پڑھدا، تے دعا کردا، ذکر دا صدقہ مالک تمام دے گھراں تے رحمت فرمائے۔ مالک تہاݙے بچیاں دی حیاتی دراز فرمائے۔ مالک تہاݙے مرحومین دے درجات بلند فرمائے۔ کوئی بیمار ہے تے مالک شفا عطا فرمائے۔ کوئی بے رزق ہے تے مالک وسیع رزق عطا فرمائے۔ کوئی عزادار پریشان ہے تے عزت زہرا دا صدقہ مالک پریشانیاں دور فرمائے۔ مالک اے ذکر تہاݙیاں نسلاں دے وچ قائم و دائم فرمائے۔ مالک تہاݙے وارث دا ظہور فرمائے۔ اس قابل بݨا میرا مالک، زیارت توں مشرف حسین۔ زنجیر لہہ ڳئے۔ مومن دے دل وچ پہلے قبر حسین۔ زنجیر لہہ ڳئے نشان۔ بابا جی، وطن والے، وطن والے تھک ڳئے، بے وطن نہ تھکے۔ زندان تھک ڳیا تے قیدی نہ تھکے۔ میں لفظ آکھ کے سنڄاݨ گھنسو جو سید کتھاں ٻیٹھن، پتھر مارݨ والے تھک ڳئے تے جھلݨ والے نہ تھکے۔ یاد رکھے زمانہ، کوئی بھرا دی ذاکری بابا جی وکھرے رنگ اچ کیتی۔ شام دے زندان اچ علی دی دھی ٻہہ کے فرماوے، یاد رکھائے میں نمازی دی بھیݨ ہاں۔ ادب دی دھرتی ہے تے میں ادب پڑھݨ دا عادی ہاں، میں تیرے مزاج توں واقف ہاں۔ ہک مجلس نہیں، پورا عشرہ تیرے درمیان پڑھ۔ میں نمازی دی بھیݨ ہاں۔ میرا بھرا سجدے اچ مارے۔ سر دے اتے قرآن رکھ کے آہدی رہی ہاں، اکبر دے بعد اس چوکھا جیوݨ۔ ہک تاں پتراں دی موت کھا ڳئی۔ شام دے حالات بدل ڳئے، لوگاں نے یزید تے لعنت شروع کیتی، سارے خوش۔ ہک ݙینہوار قبلہ جی سپاہی کوں کول بلایا، سوال کر کے آہدے، میکوں تھوڑا شام دے حالات ݙسا۔ آخر سپاہی جو ہئی، تے حرامی تخت تے ٻیٹھا ہئی۔ سپاہی گھبرا ڳیا، آہدے نہ پچھ۔ آہدے نہیں، تیکوں آپ پیا آہدا میکوں شام دے حالات ݙسا۔ آہدے پہلے وعدہ کر، میرے نال رنج نہ ہوسیں۔ آہدے نہ رنج ہوندا، تیکوں کجھ ہی نہ آہدا، میکوں شام دے حالات ݙسا، کیویں پئے گزردن؟ اے سپاہی آہدے، جے میرے کولوں سچ پچھدیں تاں لوک تیرے تے لعنت بھیجن۔ اس آکھے میرے تے لعنت پئے کردن؟ اس آکھے سچ پیا آہدا، لوک تیرے تے لعنت پئے کردن۔ کوئی دلیل؟ اس آکھے جݙاں گھر ویندے ہیں، ساݙے چھوٹے بچے ساݙی عبا نپ کے آہدن، تساں تاں آہدے وے اساں باغی مرائے۔ او تاں کوئی ٻہوں وݙا نمازی ہے۔ تساں تاں نمازی مرائے۔ تے ظالما، ہݨ ساݙے گھر دے وچ چھوٹے بچے ساکوں طعنہ ݙیندن۔ نالے جے سچ پچھدا ہیں تے جیڑھی او ٻیٹھی ہے اس زندان وچ جیندی چھت کوئی نہ۔ او تاں ہر خطبے دے اتے منوایا جو میرا حسین نمازی ہے۔ لوک تیرے تے لعنت کردن۔ اے حرامی آہدے وت میکوں مشورہ ݙے، ہݨ میں کی کراں؟ سپاہی آہدے، جے میرے توں مشورہ پچھدا ہیں، یا وت اس بی بی کوں آزاد کر۔ اتھائیں عباس دی بھیݨ دی غربت ہے، سمجھو تے زندگی دا رووݨ ہے، نہ سمجھو تے ڳل ہی کوئی نہیں۔ آہدے یا اس بی بی کوں آزاد کر یا وت قتل کر۔ غربت ݙیکھ نا عباس دی بھیݨ دی۔ آہدے جا حسین دا پتر میرے دربار اچ گھن آ۔ کچھے والے میں مر ونڄاں ہا تے جملے نہ پڑھاں۔ سپاہی آیا زندان اچ، اس آ کے زنجیر ہلائے، زنجیر اچوں رت ٻہہ رہی۔ حوصلے والا بندہ جیڑھا سخت ٻیٹھے ہے شامل۔ زنجیراں چوں بابا جی رت۔ کڑیاں دے مصلے توں باقر دے بابے پیشانی چائی۔ فرمایا، ظالما میرا نام نہ داوی، ہݨ تاں میں شام دا قیدی مشہور ہاں۔ آکھیا چا قیدی میرے زخم ݙکھائے نہیں، کیا آہدے؟ دربار آوݨے، پیشی تے آوݨے۔ فرمایا، انتظار کر، سفراں دا بھائیوال نال رلاواں۔ مجبوری ہئی بابا جی پیو تے پتر دی۔ پیو ٹرے ہا، پتر نال ٹردا ہا۔ پیو اٹھیوے ہا، پتر نال اٹھیندا ہا۔ کچھی نہ سمجھے تاں کون سمجھے بھائی جان؟ جݙاں پتر دا سر جھولی اچ پئی ٻیٹھا ہا تے دشمن جڳایا، پتر دا منہ چم کے فرمیندن، جاڳ، پیشی تے ونڄݨا ہے۔ بابا، اے پیشی the time ہے۔ فرمایا، وقت تے انہاں دیاں پیشیاں ہوندیاں ہن جنہاں دے وارث ہون۔ اللہ بھاویں آباد رہو بابا، شالا دھیاں دے پردے سلامت ہوون۔ اوکھی سطر تے تساں ہک کیتی ہے، او میں صدقے تھیواں۔ او رووݨ والے عزادار پتر کوں نال لایا۔ جݙاں امام نے بزرگ قدم چایا، اس ٹائم حالت کیڑھی ہے؟ جݙاں کہیں کڑی تے کڑی جو لڳی، کونجاں پہاڑ نبوت دیاں، مچھلیاں دریائے وحدت دیاں، علی دیاں دھیاں دیاں اکھاں کھلیاں۔ فرمایا، او ساݙا بیمار ٻچڑا، کیڑھے پاسے پیا ویندا؟ او پیا میں دربار۔ بی بی آہدی ہے، نہ ونڄ، میکوں نانے دی امت توں اعتبار اٹھ ڳئے۔ فرمایا، ڄاݨنا یزید میرا قاتل نہیں، میں تے واپس ول آنا۔ ہاں ݙکھسی۔ جیڑھے عزادار کوں بابا جی سمجھ تے بندے ہے نہ کیتا۔ سید الساجدین ٹرا، کڑیاں دا چھݨکار، قدماں دی آہٹ، یزید دے کناں تے پئی۔ سپاہی کوں ہکل ݙتی، جلدی کر، کرسی گھن آ۔ حسین دا تھکا ہویا پتر میرے دربار آ ڳئے۔ میں نہیں ڄاݨدا ہووے شیعہ تے ہے نہ کرے۔ کرسی دا نام آیا، کچھے آلے جتھے ودا ہا، مٹی تے ڈھݨ پیا تے ڈھا مار کے آہدے، ظالما، حیا کر، سال دے بعد تیکوں اڄ احساس تھئے جو میں تھک پوندا۔ اللہ بھاویں آباد رہو، اللہ بھاویں آباد رہو۔ سال دے بعد تیکوں اڄ احساس تھئے، بسم اللہ بھائی جان، اڄ احساس تھئے جو میں تھک پوندا۔ ادھ کرسی تے ٻہہ، سیدہ گواہ، بسم اللہ، قریب فرمیندے، سال دے بعد تیکوں اڄ احساس تھئے جو میں تھک پوندا۔ او رووݨ والے عزادار، کرسی رکھائی۔ اللہ ڄاݨے بزرگو، اس کرسی اچ راز ہا یا اس جگہ اچ راز ہا۔ جݙاں آکھیس نا کرسی تے ٻہہ، بزرگ ذاکر اتھائیں ݙوہڑا پڑھدے ہن۔ سید الساجدین فرمیندن، کجھ شرم کرو، ایں نجس جگہ میکوں کرسیاں ݙیندے ہو کئیاں۔ غریباں دے اتھاں کئی گھنٹے پابند ہو کے میݙیاں پھپھیاں کھڑیاں رہیاں۔ سید الساجدین فرمیندن، ایہو مقام ہا، ہتھ ٻدھ کے میکوں بھیݨ آہدی، تے سجاد میں ٻہوں تھک پئی ہاں، میکوں گھوڑیاں نال بھڄیندے رہے، میݙیاں تلیاں زخمی تھئی۔ الحمدللہ سوہݨے آنسو آ ڳئے۔ ماں حسین دی تہاݙے تے راضی راہوے۔ رووݨ والے عزادارو، امام فرمیندن، ظالما، مقصد بیان کر۔ قیمتی لفظ تیری جھولی اچ کھڑا پینداں۔ رووݨ والے عزادارو، جݙاں آکھیس نا، سجاد، تیریاں قیداں رہا کرینداں، وطن تے ونڄ کے وس پو۔ سجاد فرمیندن، کیڑھا وطن؟ آہدے، وطن مدینہ۔ فرمایا، نانے محمد دا ہے۔ آہدے، نجف لڳا ونڄ۔ فرمایا، ݙاݙے علی دا ہے۔ کربلا لڳا جا۔ فرمایا، بابے حسین دا ہے۔ جیڑھا عزادار حاضر ٻیٹھے، بے ساختہ ہے نکل ویسی۔ طعنہ مار کے آہدے، سجاد، تیرا کوئی وطن ہے سہی؟ فرمیندن، میرا او وطن ہے جتھاں رش ڈھیر ہو، پتھر مارݨ والے ہو۔ فرمیندن، تیری شام نال میرے مزاج ہی ہونا ملے۔ اے حرامی آہدے، سجاد، بابے دا خون معاف کر۔ کہ لفظ سمجھائے بی بی دے نال، اللہ دے جلال کوں بھائی جان جلال ہے۔ فرمایا، بکواس بند کر، بابے دے خون دا میں کوئی کلھا وارث ہاں؟ اس آکھیا، کون وارث؟ فرمایا، پہلا وارث اللہ، ݙوجھا نبیاں دا سلطان، تریجھا نجف دا والی، چوتھی او ہے جیکوں مسلمان ہر چوک وچ مارے، جیڑھی بھرا بچیندے زخمی بݨی ہوئی ہے۔ اے ہݨ اگر میں تفصیل اچ ونڄاں، ڈھیر سارا وقت چاہیدا ہے۔ پاک پھوپھی دے کول آ ٻیٹھے، پھوپھی اماں مبارک ہووی۔ کیڑھا لفظ ہے جیڑھا تساں نہیں سݨا؟ میں تہاݙی عبادت کاݨ کھڑا پڑھدا۔ مبارک ہووی۔ 72 دی ماتمدار پتر دی ہنجو صاف کر کے آہدی ہے، مبارک ݙیندا ہے میرا اکبر ول آئے۔ شامل ہووو نا سارے۔ میرا اکبر ول آئے، میرا حسین، میرا علماں والا، میرا سہریاں والا، میرا ݙودھ پیندا۔ نہ پھوپھی اماں، قید چھٹ ڳئی ہے۔ فرمایا، قید چھڑایا؟ ظالم تھک تھک کے چھوڑ ݙتی۔ ہووے شیعہ تے ہے نہ کرے، ہو نہیں سکدا۔ پتر دی چٹی ݙاڑھی چم کے آہدی، بھرا بچیندے میں بڑی زخمی ہوئی ہاں۔ نہیں جناب، ایسا میرے چند مطالبے۔ او رووݨ والے، یاد رکھائے، ہک بھیݨ دے ڈھیر سارے بھرا ہووے۔ میں پہلے عرض کیتی بابا جی کہ دین بچاوݨا سوکھا ہا، حسین بچاوݨا بڑا اوکھا۔ فرمایا، بھرا بچیندے میں بڑی زخمی ہوئی ہاں۔ بھیݨ دے ڈھیر سارے بھرا ہن بابا جی۔ دین بچیندے حسین دے لڳن 9 گھنٹے۔ ہائے۔ بھرا بچیندے بھیݨ دی زندگی لڳ ڳئی۔ ہائے۔ جے سچ پچھدے ہو کچھی آلے، لفظ تساں ساریاں سݨنا ہے، اتھاں اضافہ کرنا پیا دن پوری زندگی لڳ ڳئی ہے۔ جے سچ پچھدے تاں دین دے پچھے حسین ڳئے، حسین دے پچھے بھیݨ ایݙی زخمی ہوئی ہے جو سر والا خون اڄاں تک بند نہیں ہویا۔ جیڑھی ویݨ کر کے آہدی، ابا جیہاں بھرا ہا، بھیݨ رل ڳئی ہے۔ او میں صدقے تھیواں۔ ہک بھیݨ دے ڈھیر بھرا ہوون، بھیݨ کھڑی ہووے مستورات دے درمیان، بھرا کھڑے ہوون ڈھیر سارے جھرمٹ دے وچ۔ تے بابا جی بھیݨ فخر کریندی ہے، اے میرا بھرا ہے، اے میرا بھرا ہے، اے میرا بھرا ہے۔ اے کوئی شیعہ جیڑھا ہے بلند کرے، ہے تیݙی حسین دی قبر تک جاوے۔ تو شام دے بازار وچ علی دی دھی سانگاں توں ݙیکھ کے آہدی، اے میرا بھرا ہے، اے میرا بھرا ہے، اے میرا بھرا ہے۔ بی بی فرمایا، بھرا بچیندے میں بڑی زخمی ہوئی ہاں۔ میرے چند مطالبے۔ کیڑھے؟ بی بی آہدی ہے، لٹ کربلا دی ݙیوے، لکھ ݙیوے میرا حسین حق ہے، باطل تے آ۔ فرمایا، بشیر مہاری ہووے، رووݨ والے عزادارو، وت فرمایا، وکھرا مکان ہووے، جتھاں میں بھرا دا ذکر کراں۔ میں انہاں لفظاں تے بھائی جان بارگاہ ہلدے ݙٹھن، مٹی چھوڑی، پتر دی ہنجوں صاف کیتیاں، چٹی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی، اوکوں آکھ لکھ ݙیوے، عورت جتنا مجرم ہوسی، کڑیا نہ پیسی۔ جیکوں سمجھ آئی اس بندے دی ہائے نکل ڳئی ہے۔ عورت جتنا مجرم ہوسی، بسم اللہ، کڑیا نہ پیسی۔ میرے امام نے بھائی جان مطالبے ݙسݨا شروع کیتے۔ فرمایا، ظالم، میری پاک پوتھی پئی۔ فرمایا، ڈھیر سارے وقت بچا کے بابا جی لفظ چھوڑ کے ویݨ دے قریب آواں۔ لٹ کربلا دی ݙے، اے حرامی ہس کے آہدے، تیکوں کوئی ہک لٹݨ ہے؟ قیمت پا، قیمت ݙیواں۔ بھائی جان، تھوڑا آواز ودھا قریب نواں، زندگی دراز ہووی۔ رووݨ والے عزادارو، میرے امام فرمایا، لٹ کربلا دی ݙے، حرامی آہدے، تیکوں کوئی ہک لٹݨ والا؟ زمانہ لٹیندا رہ ڳیا۔ قیمت پا، قیمت ݙیواں۔ فرمایا، بکواس بند کر، میری بھیݨ دے ݙاج دا کیا ݙیسیں؟ 3.5 گھنٹے تیݙی فوج لٹیندی رہی ہے۔ امام فرمیندن، ظالما حیا کر، میرے بابے دی انگل دا کیا ݙیسیں؟ میری بھیݨ دے دراں دا کیا ݙیسیں؟ آہدے جو بچ کے ݙینداں۔ امام فرمیندن، شہداء دے سر دے اگر بزرگ نہ بیٹھے ہوندے تاں بابا جی میں لفظ کرا نہ پڑھا، میں محنت انہاں لفظاں دی خاطر کیتی ہے۔ شہداء دے سر دے، اے حرامی ہس کے آہدے، سجاد ہر سر ݙیساں، میں ہک نہ ݙیساں۔ جیڑھا بھیݨ تے بھرا دی میں سݨدا بڑی محبت، جیڑھی بھیݨ بھرا دی سانگ دے سانگے شام آئی ہے، میں بھرا دا سر صندوق اچ بند کریساں، صندوق کوں تالا لیساں، کمرے اچ رکھیساں، کمرے کوں تالا لیساں۔ بھیݨ سݙے، بھرا لڳا جائے، ٻئی صبر نہ کوئی نہ۔ فرمایا، اوکوں اطلاع ݙینداں، جیکوں مسلماناں بڑا مارے۔ پاک پھوپھی دے سامݨے ٻہہ کے دوزانو ہو کے رو کے آہدے، پھوپھی اماں، تیرے بھرا دا قاتل معاوضہ منگدا ہے۔ کیڑھا معاوضہ؟ تیرے بھرا دا سر صندوق اچ، صندوق کوں تالا، کمرے کوں تالا۔ ظالم آہدے، بھیݨ سݙے، بھرا لڳا جائے، ݙیساں ورنہ کوئی نہ۔ تیݙی ہائے بلند نہیں ہوئی نا۔ چٹی ݙاڑھی چم کے آہدی، اے ڳل سمجھ نہیں آندی۔ سڄݨا میں ہیں، روندا توں۔ یا سیدا، یا سیدا، میرا 12واں امام انہاں عزاداراں دے ویݨ قبول فرما۔ جی بابا نوکر ہے، میں ہزار دفعہ تاں زندگی دراز ہووی۔ سڄݨا میں ہیں، روندا توں ہیں۔ فرمایا، اوکوں آکھ منادی کراوے، زمانہ ݙیکھے۔ اے تاں میرے بھرا دا سر ہے نا، اگر میں علی دی دھی چاواں، شام ٹور کے مدینے لے جاواں۔ فرمایا، زمانہ کٹھا ہووے، اڄ زمانہ ݙیکھے، میں سݙیندی کیویں ہاں، او آندا کیویں۔ مرج البحرین دا موتی صندوق اچ بند ہویا۔ جیڑھی ذاکری دی تساں کچھی والے قائل ہو، بابا جی، مرج البحرین دا موتی صندوق اچ بند، سپاہیاں صندوق چایا، اتھوں گزر ہویا، جتھوں عورتاں دا بھائی جان ٹولہ پیا گزردا بابا۔ جݙیں انہاں عورتاں دی نگاہ چاچا جی صندوق دے اتے پئی ہے نا، تے سپاہیاں دے مخاطب ہو کے آہدن، سپاہیو، اللہ دے ناں تے ݙسو، صندوق اچ کے چایا وے؟ سپاہی آہدن، بھراواں مویا حسین، پتراں مویا حسین۔ میں ہک ہک عزادار دا چہرہ کھڑا ݙیہداں، تساں سارے شامل ہو، ہے تے میں ویݨ کراں۔ آہدن، اس سر دا واسطہ وے، ساکوں زیارت کراؤ۔ بابا، میں مر ونڄاں ہا تے جملے نہ پڑھاں ہا۔ جنت دے نواب دے سر دی حالت کیڑھی ہئی بابا جی؟ جݙاں تالا کھلا صندوق دا تے عورتاں دی نگاہ پئی، سڄے دیاں زلفاں کھٻے ہن۔ بندہ امیر ہا جیڑھا حسین دی غربت تے ہائے شامل نہیں ہویا۔ کھٻے دیاں سڄے ہن، ہائے کر تیݙی ہائے شام تک جاوے۔ او کچھی آلیاں، ݙاڑھی دے وچ علی اکبر تے اصغر دا خون ہا۔ کٹیاں ہویاں رڳاں دے اتے بوسہ ݙے کے آہدن، مدینے والا حسین توں ہیں؟ آواز آندی، ہاں میں ہوں، غریب میں ہوں۔ ایویں ہتھ ٻنھ کے آہدن، مولا، اساں تیݙیاں نوکرانیاں ہیں۔ مولا، اساں تیݙی منت کریندی ہیں، اساں سݨے تیݙیاں بھیݨیں دعوے کھیݙ ٻیٹھیاں۔ مولا، تیݙی منت کردی ہیں، بے اولاد بھیݨ ساݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ عباس دی بھیݨ ساݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ تے جیڑھی تیݙی ونڈے دی بھیݨ ہے نا، او جیکوں عالیہ سݙیندن، بھیݨ توں خالی نہ ولاویں۔ بڑے دعوے کر ٻیٹھی ہے، تیݙے سوہݨے آنسواں دی قسم ہے بھائی جان۔ امام دیاں اتھے آنسو جاری ہوئے، فرمایا، مکاناں دیاں چھتاں تے چڑھ جاؤ، اڄ اوکوں سݙیندا ݙیکھو، میکوں ویندا ݙیکھو۔ او میں صدقے تھیواں بھائی، ہݨ مدد کرے میں ویݨ کراں۔ اور رہوݨ والے عزادارو، صندوق کوں تالا، کمرے کوں تالا۔ ایں ظالم نے ہکل ماری، سجاد، ݙیکھݨا چاہنداں، پھپھی کوں آکھ بھرا کوں سݙے۔ کڑیاں کنجیاں باقر دے بابے۔ چاچا جی ہے کر تے میں ویݨ کراں۔ کڑیاں کنجیاں باقر دے بابے۔ زندان دے دروازے تے ہکل ݙتی، پھپھی اماں، او بھراواں موئی، ہݨ بھرا کوں سݙ۔ رووݨ والے عزاداراں، ہنجو ڈھائے پئے ہن۔ ہکل مار کے آہدی، اماں فضہ، میݙے وال کھول۔ بی بی آہدی، اماں، میݙے سر اچ مٹی پا۔ یا سیدہ، یا سیدہ، جیکوں شرم آوے بندہ نہ رووے۔ رووݨ والے عزادارو، سر اچ بھائی جان مٹی روائی ہے۔ بازو دراز کر کے آہدی ہے، حسین، میݙے زیور لہہ ڳئے۔ آہدی ہے، پیکے وطن تے ولی ویندی آں، او میݙا نواب ویر۔ آہدی ہے، رلے آیا ہاسے، کلی ولی ویندی آں۔ آہدی ہے، کݙاں رلا کے آئی آں، مدو بچائے۔ نوکر ہاں، نوکر ہاں جی بابا، نوکر ہاں۔ اے ہݨ ہے کیتی ہے، جیویں تیرے تے ادا، جی جوانی والے نوکر ہاں۔ اچھا بابا، نوکر ہاں۔ بازو دراز کر کے آہدی ہے، حسین، میݙے زیور لہہ ڳئے۔ او رووݨ والے عزادارو، میری سیݨ دے لفظ مکے، ہائے کر چا۔ او کچھی آلیو، صندوق دا تالا ترٹا، بابا جی، ٻاہر کمرے دا تالا ترٹا۔ میرے امام دا سر ہوا اچ پرواز کیتا۔ او ماتمیو، جیڑھا مکاناں دیاں چھتاں تے عورتاں ہن، میرے امام دے سر کوں ݙٹھا، اپݨے سراں توں چادراں لہاوݨا شروع کیتا۔ اشارہ کر کے آہدن، حسین، کن پیا ویندا ہے، بھیݨ تے ٻیٹھی ہے، سیدہ دے بھیݨ یاد ہے، میرا پتر بیمار۔ امیر ہا بندہ جیڑھا ہے نہیں کر سڳیا۔ جی جوانی ماݨے نوکر ہاں، اچھا بابا نوکر ہاں۔ میرے امام دا ساہ نکا، بابا چھڑا رکا نہیں، واپس ولݨا ہے۔ چھڑا واپس نہیں ولݨا، سجاد دی چٹی ݙاڑھی تے بوسہ ݙتا ہے۔ سیدہ دے سجاد، ݙاڑھی چٹی ہو ڳئی ہے۔ سیدہ دے کربلا دا میدان آ، ݙاڑھی تہاݙی چٹی ہوئی ہے۔ سیدہ دے مہروا، میں اکبر دی برچھی کڈھی ہے۔ سجاد مٹی تے جھڑ کے اڄ میݙو ݙیکھ، ݙٹھی ماء ٹردی ہے۔ بدمعاشو وچ میݙی ݙاڑھی رنگ۔ جیکوں شرم آوے نہ روے یار۔ اللہ مان، اللہ مان، ہݨ رنیا جو تیرے تے عطا آیا۔ ہتھ والا کرا، سیدہ دے ݙٹھی ماء ٹردی ہے۔ سارے پرسن یار۔ بدمعاشو وچ میݙی ݙاڑھی رنگ بدلا ڳئی، ݙٹھے نچدے قاتل۔ آہدے او تے ہک ہور ویل کرے نا۔ رووݨ والے عزادارو، میرے امام دا سر دوبارہ ہوا اچ پرواز کیتا۔ کچھے آلے او زندان دے اتوں آیا، ساریاں بھیݨاں جھولی بݨایا۔ کوئی آہدی ہے لہہ آ، میݙی جھولی حاضر ہے۔ او ماتمیو، غازی دی بھیݨ آہدی ہے لہہ آ، میݙی جھولی حاضر ہے۔ او ماتمیو، بے اولاد سیݨ آہدی ہے لہہ آ، میݙی جھولی حاضر ہے۔ حسین دا سر نہیں لتھا، عالیہ سیݨ جھولی بݨائی ہے۔ آہدی ہے لہہ آ، میݙا اکبر مارا ڳیا۔ حسین دا سر نہیں لتھا، سڄے کھٻے پیسہ او گھن ڳئی ہے، میݙی الفت وچ ڳیا چھکا ہے۔ تیݙے بھائی میݙے کھریاں۔ عبادت قبول فرما، قبول فرما۔ اچھا، اچھا نہ کراں، بس سارے سر دا پرسہ ݙیواں۔ رو رو کے حسین آہدے، او گھن ڳئی ہے، میݙی الفت وچ ڳیا چھکا ہے۔ تیݙے بھائی میݙے کھریاں زندان دے وچ نہیں نظر معصوم آیا۔ مٹی چھوڑ کے اڄ ناراض ہووے، او مر ڳئی شمر جان۔ آیو جھڑکاں توں میں شام دے وچ۔ عبادت قبول فرما۔ اگر تساں نہ رووو، انج ماتم نہ کرو بابا جی، اڳلے ویݨ نہ کرو۔ رووݨ والے عزادارو، 53 وچ اترا ہے۔ ہائے، 120 مستوراں وچوں 12 بیبیاں، قبولیت the time ہے بابا جی۔ رووݨ والے عزادارو، اٹھ اٹھائے یا میری سیݨ اصغر دی ماں دی آواز آندی ہے، سجاد، منت لا، میکوں دھی دی قبر تے لے جا۔ اے کر یار، غریب والے قبرستان آئے، رووݨ والے عزادارو، میرا امام آ کے بھیݨ دی قبر تے جھڑ پیا ہے، ݙو در چائے، ہک چادر چائی ہے، بھیݨ دی قبر تے رکھ کے آہدا ٻیٹھا ہے، تیݙے در میں شمر توں گھن آئی ہاں، میݙے درداں دی غمخوار، میݙے ہر ݙکھ وچ واہ بھائیوال رہے واہ، تیرا میݙا شکر گزاریا۔ جیندی چھوٹی اولاد بندہ سر جاوے، قبر ہل ڳئی ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، کیوں در رکھدا میری قبر اتے، میں پاوݨ نہیں ہے۔ اے جے ونڄ جے۔